ڈگری کالج پسنی میں دو روزہ کتب میلہ شروع ہو گیا ہے۔ کتب میلہ کے پہلے دن خواتین کی بڑی تعداد شریک تھی۔ دو روزہ کتب میلہ کے پہلے روز کے پروگرام میں مختلف اسکولوں کی بچیوں نے ٹیبلو اور ڈرامے پیش کیے گئے۔ پروگرام کے مہمان خاص چیئرمین پسنی نور احمد کلمتی اور اسسٹنٹ کمشنر پسنی محمد جان بلوچ تھے۔ کتب میلہ کل کے روز بھی جاری رہے گا۔ کہ آئی ءَ اے وڑیں پروگرام کالج ءِ تہا ارینج کتا۔ تو بک ایگزیبیشن چونا مئے معاشرہ ءِ واستہ یک سکیں بلاہیں فائدہ ئے ما اگاں بچاریں، چیا کہ مرچی ءَ چہ چیزے سال پیسر اور مرچی استیں ما ہما دانشوریں زانتکاریں مردماں بچاریں، آ درو مطلب کتاب وان بوتگاں، بک وان بوتگاں، زانتکار بوتگاں، آیاں کتاب وانتا اور دگرانا ہم کتاب داتا وانگا۔ تو منی مستریں کمنٹ ایش انت کہ مرچی پسنی ءِ اسپیشلی اسٹوڈنٹانی واستہ، فیمیل اسٹوڈنٹانی کہ آ شریں وڑیا مطلب کتاب ادا زرتا اور ما امید کنیں اے ہمے وڑا اے ریشو بڑان بی، مھلوک ءِ تہا مطلب اے شعور کیت انت کہ کتاب مارا وانگی، مارا زانگی، مارا ہمے وڑ دیما روگی انت۔ تو ماشاءاللہ شریں وڑیا ما کتاب آورتگا، ادا شما دیست ہم کنے کہ کتاب باز بوتگا، مئے دو ٹیبل بوتگا، الحمدللہ نوں کہ استیں کتابانی تعداد ہم کم بوگا انت۔ تو منا باز وشی بوگا انت کہ منی علاقہ ءِ گونڈواں، ماس و گواراں کہ استیں کتاب زورگاں و انشاءاللہ ما امید کنیں آؤکیں وقت ءَ ہمے وڑا واننت و محنت کناں، شریں انشاءاللہ مثال جوڑ باں۔ ایز اے لیکچرار تو مئے ذمہ داری بی کہ ما اسٹوڈنٹاناں کتاب ءِ گوما نزدیکی بہ پرمائیں اور ہمے روایت ءَ را زندگ دارگ ءِ واستہ کہ اسٹوڈنٹ کہ ہستیں یا نودربر کہ ہستیں کتاب ءَ گوں ہمگرنچ بہ بی، پرچہ کہ مئے کرا کہ ہمے اسٹوڈنٹ کہ مئے انٹریکشن کہ ٹائم ءَ اسٹوڈنٹانی گوما کہ بی، آ اودا آیاں 12 تک ونتا و اتکگاں، بلے ایشانی کہ مئے نزوریا کہ ما گنداں، گڑا مارا اے سرپدی رسی کہ اسٹوڈنٹ پشتا چہ کتابے ہستیں آئرا ربیتے گون نئیں کہ آئی تہا کتاب وانگ ءِ استیں، آئی تہا شوق نے۔ گڑا ہمے شوق ءَ را پدر کنگ ءِ واستہ ما استیں زالبولان ہوار، مرداں ہوار زالبولانی واستہ ہم یک روچے گچین کتا کہ آ استیں چاہے بیاہاں کتاب ءِ استیں روایت ءَ زندگ بدارن او کتاب ءَ استیں آ بواناں۔ اور تو ادا گندگا ئے، ادا گیشتر کہ استیں ہما آؤکیں کہ پاپولیشن کہ استیں، آ نودربرانی اور نودربر کہ استیں مئے فوکساں کہ استیں آ دیم ءَ استیں تئی راہشونی ءَ کت کن، تئی استیں چاگرد ءِ مزنیں استیں اثاثہ کہ استیں تئی نودربریں۔ وہدے کہ نودربر گوں کتابا کہ ہمگرنچ بی، آ کتابا کہ وانی، گڑا آ استیں وتی واستہ جوانیں استیں بانداتے استیں پٹ و پول کت کن۔ اچھا سر، پیسرا یک زاگے کہ اسکولا کہ در کے آ کہ استیں رو وانگا، آ اودا آ سمپلی ہما ٹیکسٹ بکانا وانی۔ آ وہدے کہ ڈنا کہ چاری کتابے جند نے، کتابا کجا چے گی؟ وہدے کہ آئرا کہ آسراتی تو دے، آئی کرا کتاباں کہ کارے، آئرا استیں تو کتاباں گوں ہمگرنچ کنے، تو وت گندگا کہ استیں زاگ کتاب گرگاں، زاگ کتاب وانگاں، و گوں حب و واہگا گوں کتاب زورگاں۔ اور اگاں اے روایت زندگ بہ بی، ما اے روایت ءَ نہ تہنا پسنی واستہ بلکہ ما پوریں بلوچستان ءَ یا ہر جاگہ کہ بلوچ نشتگاں، اور چاہے آ استادانی رنگا باں یا مات و پتانی رنگا باں یا استیں براس و کماشانی رنگا باں، ما آیاں گوں دست بندی کنیں کہ گوں وتی زاگاں کتاباں گوں نزدیک بکناں۔ تو گوستگیں سال چوشکہ مئے اولی رند ءَ، اودا بازیں چیزانی مارا تجربہ ہم نیست ءَ، بلے اے چکرا انتظام حوالہ تو جست کنگا ئے تو ما جہد ہمے بوتا کہ بہتر و شرتریں رنگے بہ بی۔ اور اے چکرا فاروق صاحب ءِ ہمراہی، آئی کمک، آئی راہشونی کہ بوتگاں، تو انتظامی حوالہ ءَ ما شرتر و بہتریں رنگے ءَ کتا، یکے شکے کتاب اسٹال بھی زیادہ تراں اور مردم شرتریں رنگے ءَ اتکگاں۔ گوستگیں چکرا کسیں فوڈ اسٹال نیست ءَ کہ کالج چہ شہرا دور ءَ اور مردم واسطہ بازیں جیڑہ بوتگ اتاں۔ تو اے چکرا اے ما ہم کلیئر کتا تا کہ مردمانی چائے آپے یا کہ ورگی معاملہ ءَ جنجال نیاں۔ تو منی خیال ءَ انتظامی حوالہ ءَ چہ گوستگیں سال ءَ اے سال ءَ ما شرتریں رنگے ءَ کار کتا اور بہتریں۔ اور پولیس ءِ تعاون مارا گونیں، لیویز ءِ تعاون مارا گونیں، اے درستانی کمک ءَ چہ مئے سسٹم شرتر چلگ ءَ۔ گوستگیں سال ءَ مئے کرا ما اندازاً 4 لکھ ءِ قد ءَ کتاب دو روچ ءَ شتگ ءَ، بلے اے چکر ءَ من چونکہ کتاب والایاں جست بھی کنگ ءَ آں یک یک ءَ، آ گوشگاں کہ کتاب یکے روگا ہما وڑا کتاب روگا ایں، بلکہ شرتر روگا ایں۔ گوستگیں چکرا باز مردم کہ ہستیں ہما کتاب لوٹتگ اتاں، آ کتاب دستیاب نہ اتاں، چونکہ مئے بک اسٹال والا کمتر اتاں۔ اور اے چکرا ما چہ کوئٹہ ءَ، چہ کراچی ءَ بھی پبلشر اتکگاں، آیاں تو اسٹال جتگاں۔ تو اے حوالے ءَ کتابانی ورائٹی زیادہ آں و کتاب گیشتر روگ ءَ ایں۔ باقی یک گپے ءَ کہ گوستگیں سال ءَ کتابانی نہاد ارزان تر بوتا اور اے سال ءَ کتابانی نہاد کمے زیادہ تر ایں۔ تو اے جیڑہ بھی ہستاں کہ مردمانی ہما فنانشلی یا زر ءِ حوالے ءَ جیڑہ باں۔ باقی کتاب چہ گوستگیں سال ءَ شرتر روگ ءَ ایں۔ من نام امل سالار، ما چہ پسنی ءَ تعلق داراں۔ و ما یک فوٹوگرافر آں، تقریباً 6-7 سال بیگا فوٹوگرافی فیلڈ تہا آں۔ و چو کہ مئے کرا فوٹوگرافی رجحان اے وڑا کہ شوقیہ بیگا ایں، پیشنیٹ فوٹوگرافی بیگا ایں، بلے ایگزیبیشن حوالہ اے وڑ چیز مطلب نیست رجحان۔ نو چو کہ ادا بک اسٹال وغیرہ چیز باں، ما ہمدا چہ وتی فوٹوگرافی پروموٹ کنگ ءِ واستہ بہر زورگا ایں۔ اے تقریباً منی چارمی چیئیں پروگرام ءَ، وتی فوٹو اسٹال جنگا ایں، اسٹال جنگا ایں، فوٹو آرگا ایں، ایر کنگا ایں۔ گوستگیں سال ہمدا پسنی ءَ بوتگ پروگرام ءَ، و پد رندا عطا شاد پروگرام بوتگ تربت ءَ، انو ما اے بیگا ایں، پدا گوادر ءَ بو۔ اے بیگا ایں کہ ما اے وڑیں پروگرام ءَ تو بہر زورگا ایں و مارا دلبڈی ہم رس۔ سک باز وشی مارا اے چیز ءَ چہ رسگا ایں کہ مارا اے وڑیں پروگرامانی تہا بہر زورگ ءِ موقع رسگا ایں۔ و منی بہر ادا اے وڑیں پروگرام بہر زورگ ءِ یک مستریں وجہ ایش ایں کہ ما وتی فوٹوگرافی کاریں تہا ایر کنیں، انچیں مردمے دیست کن کہ واقعی اے فوٹوگرافی کنگا ایں، آ وتی چوائس ءَ کت کن کہ مئے واسطہ تو یک فریمے بنائین۔ منی پیج ہستیں امل سالار فوٹوگرافی، اودا تے کسے ہم مطلب ایشیں فرمائش کت کن، وتی فرمائش ءَ مارا دات کن، ما آئی ءَ پدا ہما حساب ءَ فریم کنیں، پدا آئی را آن لائن حساب ءَ آئی کرا سیل کنیں۔